يمسجن يورساليم سلام طعنا باللي زخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لخون مكتتالكم عديمة تكال حاتسينا متينن انجينيرينغن مسفن أب زغطلو حموش تعامتات أب عداق عالم تودادارين مخان كمز سر حفليتهم تتكال نزيز جلسة كاب كلتشحن عسران شدشتن كساب كلتشحن سلاسان كم قطع فرنجيز صنح استراتيجيك تلميك أتصل تحموش تعامتات ملكيتو جم كوربريت استراتيجي أبز سالت له وانيو قبر جزابير قدامو بزرزر حيزولو تكال حاتسينا متينن انجينيرينغن مسفن كاب 2026 كساب 2030 عامه فرنجيز صنح استراتيجيك تلميق أتصل تحموش تعامتات ملكيتو جم كوربريت استراتيجي ساليتم نتصبصاب زقربو حلاف هنصت عقم تكال حاتسينا متينن انجينيرينغن مسفن ايت جرماي مسفن تتكال بمهرتي اب عداق عالم تواداراي كخونن بتكنولوجين بسبب حيلن كن زغبر مخانو يردوم نايد استراتيجي وانا متنطن شتتات نتايم اوزوش طي 5 عامت بايثيوبيا درجه مريح ناي تكنولوجي كوبانيا خوينكا مريح فتح وهاباي تكال كوينكا اما وداتا እንደገና ያው ዓለም ለኸ عداقا بسفيحن مأتاويو زين مغبار استفላለዩ ጎላት ተነጽረም አለው እቲ ቁልፍ ሸቶ ወይ ትቁልፍ ሜን ጎልኑሎ ህንጸት ኃይል ሰብዩ ካብ ተሳትፍቲ ኣብ ዙርያት ዝቐረበ ጸብጻብ ትልምቐጸል ተሓሙሽተ ዓመታት ትካል ሓጺነ መጺንን ኢንጂነሪንግን መስፍን ሕቶታትን ርእይቶታትን ኣቕሪቦም እዮም سرحتها تراست قبرله ما تي يوز قبرله سرحتها تراست تزهل لي هو ترحتها أمنت تزهل لي هو جن كبيري زي ما يزن هنا قرات كله لك تخلي تكنولوجيا زحوزنا قرات له سرحتها أنت زي حزنا يجن بتعم خبيري بروموشن سرح له خكاتات له فيدباك كرك كول له تاي برودكت اللونا زم برودكت زي أتوم أبي ماركته تو input supply كابيو لبلون بدنبي تزرع لابين أخن وصح نبلس كمثلنا نيرو إلى حسب مسن رول فو كرون جلس بحالا مسنا أوروبا عند حركن ودادر كوينا أو زلونا ديزاين عقمي بدنبي كرر أخللو نتم زقربو حتتات بما بعكايد سراحتي تكال انجينير تسمى جيدين كالوت زملكوتهم أكلاتن ملاشي بملوم زين تقدم زين تزدحر زي كم زين تزخون زي كم زين تزخون زبل ناي سبيشالستس تاشون سلازحتت نسو انت حسابي غيرنا بدن بغيرنا ستاندرد زكونه دوكمنت نكوسخ نغبر انا الى وسدمو حلافنتنا يحزب له بولك كعا ناي بيزنس انت تسلا زكونه كعا سرفايف غبر له كلتين معرف وين انت هيدن صبو انت زيلنا بايني اذا زنبل نافت انجينيرينج سوليوشن عقم مهناصن كزنبل زلو زبل استراتيجي كان فتلنا توم نخدم عدتات ያው በመጽናዕቱ ፎር ሹር ክጽንዑ እዮም ናበይ ንኽእል ቀደም ታይኒ ባበይ ኮምፓራቲቭ አድቫንቴጅ ለለና ኢልካ ክረዩ እዮም ኢስት አፍሪካ ኮን ይኽእል ለይኮን እውን ይኽእል እዩ ስለዚ ህዝል ባህሎ ኢስት አፍሪካ እዩ ኢስት አፍሪካ ኮሚስ አውነሎ ስለዚ አውዚአቶም ክንኸደለና ቀድም ኢሉውን ተመክሮ ኣለዎ መስፍን ስለዚ ኣብ ደገ ኸይድና አፍሪካ በፍላይ ዓብይ ዲማንድ ይለለዎ ማእኸልና ትግራይ እንድሕር ገይርና ህዝብ ትግራይ ይልድግፈና ኢፈርት ጠቅላላ አማለቲ ኖት መስፍን ኦንሊ ኩሉሲ ኣብ ትግራይ ፎከስ ክገብር ኣለዎ ትካል ሓጺነ መጺንን ኢንጂነሪንግን መስፍን ዝሓዞ ትልሚ ንምዕዋት 4.7 ሚልዮን ዶላር በጀት ከም ዝተሓዘሉውን ንምፍላጥ ተኻኢሎም ኣብ ከተማ መቐለ ብ850 ሚልዮን ብር ካፒታል ዝተሃነጸ ዋግዋጎ ትሬዲንግ ብበዝሒ ትራንስፎርመር ናፍሬ ከም ዝርከብ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣፍሊጦም تتكالي كاب وصع عدتات زاتو زنبر ترانسفورمر ناتكا بزوح شرف وصعي نادحنا كم زركب تحبيرهم بغصالنا تاب وشت حد عامت كل تشحن شومون تميتن سمانان كلتن ترانسفورمر كم زفرن كالوت سلستميتي ترانسفورمر دما كم زصقنن زيد ما نقصالي انفستمنت تግራይ سرت مخانون تحبيرهم واغو تريدينغ ابز حز ساعات 9 ሰራሕተኛታት ቆፂሩ ኣብ ዳግመ ሕውየት ትግራይ ጃሙ እናተዋፀ ዝርከብ ትካል ምዃኑ ካብ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት ካብ ወፃይ بمسارات أب منغو بريزيدنت أمريكا دونالد ترامبن قدما منستر هندي ناريندرا مودي نستقبر مرددا هندي كاب روسيا كتوت صنحت ندادي دون مبال بموسانا بريزيدنت ترامب أمسجينهم
ውሳነ ህንዲ ኣብ ሞንጎ ህንድን ኣሜሪካን ዘሎ ቁጠባውን ዲፕሎማሲያውን ርክባት ንምጥንኻር ሓጋዛይ ምዃኑ ዝገለጹ ትራምፕ ቻይና ኣሰር ህንዲ ክትኽተል ጻውዒት ምቕራቦም ሮይተርስ ጸብጺቦም ሃገራት ኣውሮፓ ሩስያ ብልዕሊ ዩክሬን ዘካየደቶ ወራር ስዒቡ ኣብ ልዕሊ ነዳዲ ሩስያ እገዳ ምንባረንን ህንድን ቻይናን ክሳብ ሕዚ ዝለዓለ ዓደግቲ ነዳዲ ሩስያ ኮይነን ምጽንሐን ዘዘኻኸረ ሮይተርስ ውሳነ ህንዲ ኣብ ልዕሊ ቁጠባ ሩስያ ርኡይ ጽዕንቶ ከም ዝህልዎ ኣብሪሆም ህንዲ ተጠቃሚት ነዳዲ ሩስያ ኮይና ብምቕጻላ ኣሜሪካ ብልዕሊ ምህርትታት ህንዲ ልዑል ታሪፍ ኣንቢራ ምጽንሓ ዝጠቐሱ ፕረዚደንት ትራምፕ ውሳነ ቀዳማይ ሚኒስተር ህንዲ ንርክብ ክልቴን ሃገራት ናብ ንቡር ዝምልስ ምዃኑ ተዛሪቦም ንጸብጻብ ሮይተርስ ተወኪሱ ገብረ እግዚአብሔር ኃይሉ ከም ዘዋደዶ ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፎ ወጻዘር ሰደቓ ተኸታተልና ክንምለስ ዝኸበርኩም ተመልከትና ነዝዕለት እዚ ዝሓረናዮም ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ስለትምክታልኩም ክብረት ያብልና ሓዚና በመሳርሕቲ ኢየሩሳሌም ገብረ መድህን ክመልሰኩም ባይወገን ጸጽባውቱ